هو تحليله بيقول المباراه طبعا دي مش احسن مبارياتنا، مش احسن ادائنا، وكان ماتش غريب ان احنا بدانا اول ربع ساعه كنا كويسين جدا، كنا راكبين الجيم وجبنا جون، وبعد 15 دقيقه بالظبط مستوى نزل تماما. بس الخصم بتاعنا ما عرفش يتعادل، ما عرفش يجيب جون، واحنا نجحنا نجيب جونين تانيين كويس، كسبنا 3-0 بس مش احسن اداء لينا، احنا مش يعني انا مش راضي عن الاداء، بس طبعا النتيجه بتبقى مهمه، بس في ظل المباريات المتتاليه واكيد اللعيبه فيهم ليهم حاله من التعب، اكيد مرهقين، وده طبعا مؤثر في الملعب، والاساس دلوقتي ان احنا المهم بالنسبه لي ان احنا كسبنا المباراه ونفكر في المباراه الجايه بعد كده. حابب اسال مستر فايلر، دايما بنشوف فيه روتيشن لجميع اللعيبه، ممكن سؤال يكون بره الماتش شويه بخصوص صالح جمعه، ده لعيب جديد ما بيدخلش الحسابات، هل هو مش هيدخل الحسابات تاني ولا بيستأذنك السؤال اللي بعد منه معلش. هو السؤال برضه عشان ما اسمعوش، بيقول احنا شايفين نظام الروتيشن في التبديل بين اللاعبين وبالدور، ووحيد لغايه دلوقتي صالح جمعه ما خدش فرصته، فيا ترى هو عشان خارج حساباتك ولا ليك ايه رايك؟ فهو فضل ما يجاوبش، وهو طبعا قال له لو مش عايز تجاوب ما تجاوبش، هو قال لك معلش افضل ما اجاوبش واخد السؤال اللي بعد منه. Non, j'ai traduit la question parce que les questions ne s'entendent pas à la télévision. Je dois dire la question. Je vous souhaite me félicite pour la victoire et la série de victoires. J'ai eu deux questions. La première question concernant Aliou Badji. On avait un problème au niveau des attaquants, des avant-centres, et jusqu'à maintenant. Il est venu, on n'a pas vu Badji comme titulaire. C'est pourquoi? C'est une question. La deuxième question. Fadel. Les joueurs qui avaient deux cartons jaunes ne pouvaient pas jouer contre les Zamalek. Est-ce que vous avez parlé avec eux avant le match de ne pas jouer à 100% pour éviter de prendre des cartons jaunes aujourd'hui? Non, ça j'ai pas dit, hein, parce que on commence par Badji. Ou non, je commence avec la deuxième question. Ça j'ai pas dit aux joueurs, parce que les joueurs ils sont des adultes, ils sont pas des gamins. Ça veut dire ils savent eux-mêmes qu'ils ont déjà des cartons jaunes. Et clair, ils ont essayé de jouer un peu plus prudent, mais si tu joues trop prudent, tu n'es pas dans les duels et après tu as des difficultés, ça c'est quelque chose que les joueurs doivent gérer eux-mêmes. طب انا هقول الجزء الثاني من السؤال اللي حضرتك قلته، ان كان في لعيبه كان ممكن مهدده بالغياب عشان تاخد انذار ثالث النهارده، يعني فيا ترى انت كان في تعليمات للعيبه دي ان هم ما يحتكوش جامد او يحافظوا عشان ما ياخدوش الانذار الثالث؟ قال لا انا ما بقولش حاجه زي كده، اللعيبه دي كبيره مش اطفال صغيرين، عارفين ان هم المفروض اصلا يحافظوا على لعبهم ما ياخدوش الكارت الانذار الثالث، بس برضه في نفس الوقت لو طلبت منهم يبقوا متحفظين زياده على اللزوم، وده ما حصلش، كان القوات المشتركه ما كانوش هيكسبوها، ما كانش الاداء هيظهر بشكل كويس. انا ما بطلبش حاجه زي كده، هم ناس كبار ومحترفين وعارفين هم المفروض يعملوا ايه من نفسهم. Les premières questions, c'est presque la même chose comme la question devant. Cette question que j'ai pas répondu parce que on peut tout le temps me demander des joueurs qui jouent pas. Et je peux vous expliquer encore 100 fois. On a 11 joueurs qui commencent le match, on a des joueurs sur le banc. Et au maximum, on a 18 joueurs qui peuvent être présents si on a un match officiel. Ça veut dire qu'on a quand même un contingent un peu plus grand. On a toujours des joueurs qui ne sont pas recrutés. Mais ça, c'est le football. On a aussi la concurrence. Et Badji est un nouveau joueur. Il doit être d'abord s'intégrer. On a des autres joueurs qui font un très bon boulot. Et de temps en temps, c'est possible qu'un joueur comme lui ne joue pas, comme il a maintenant pas joué, mais il a signé un contrat pour une durée beaucoup plus longtemps. Il est encore très jeune et on a encore beaucoup de matchs. Ça veut dire qu'il va aussi jouer des matchs, mais je ne peux pas vous dire quand il va jouer parce qu'on a plusieurs joueurs et tous les joueurs sont capables de jouer. هو بيقول لحضرتك سؤال برضو الجزء من سؤال حضرتك ان هو كان في عندنا مشكله في مركز راس الحربه وتعاقدنا مع اليو بادجي، فليه ما بيلعبش؟ تخليها كيستيون تو دابور. بيجاوب على حضرتك بيقول لك هو نفس اجابه السؤال بتاع صالح جمعه تقريبا، هو اصلا ما ينفعش اسال ليه بيلعب او ما بيلعبش، لان دي حاجه بترجع لوجهه نظر فنيه. عموما انا عندي لعيبه كلهم المفروض يبقوا جاهزين، وانا بلاعب بس 11 في الملعب حسب قانون اللعب وسبعه احتياطي، ما اقدرش العب الناس كلها، بس زي ما انتم شايفين كل واحد بياخد فرصته. بادجي محتاج وقت عشان يتاقلم مع الفرقه ويدخل جوه الفريق، وما ده محتاج وقت،
فما اقدرش اقول النهارده انه يلعب اساسي او افرضه او احطه بشكل. انا ليا وجهه نظر فنيه اعرف امتى يكون جاهز، ولما يكون جاهز هو شاب لسه صغير في السن وعقده سنوات طويله، لسه قدامه مستقبل كبير مع النادي، لما تيجي فرصته هديله. لكن دلوقتي اللعيبه المفروض كلها تكون جاهزه، وانا بختار قائمه اللاعبين الاساسي والاحتياطي في ضوء الاستعداد الفني والجاهزيه لكل مباراه.